Зане ки дар ҳайз буда, мард метавонад бо ҳамин зан бо тарзи молиш шаҳваташро пас кунад. Инҷа як саволи дигарам буд аз ин бародар. Дуюм саволе ки ин ҳамсояе ки хоб як шахс сахт авария кардааст ва ниҳоят ба ҳолати вазнин ҷон супоридааст, хуни вай қарор намегирад, салафан печонидан мумкин аст ё чӣ гуна ғусл медиҳанд? Бародари азиз, шумо ҳамон метавонед ки ҳамон бародарое ки дар ҳамин хел ҳолат рӯбарӯ мешаванд, шумо ғусл шон тиҳед, баъди ғусл додан шумо кафан кунед. Агар аз таги кафан ягон латтаву ягон чиз зиёдатӣ монден, ба хотири он ки хун беҳад рафта истодааст, вай дигар ягон зараре дар кафану дар намози ҷаноза надорад. Шумо ҳами шустен, мисли вузӯи маъзур. Ина як одам силсилбавлай, доим бавлуш мерезад, ё доим бодуш мебурад, ё доим аз захмаш чирк мерезад, вай тамоман яъне доим меравад. Ин хел одам ҳар як намоза таҳорат мекунаду намозша хондан мегирад. Дар ҳолати намозам ки агар чакидан гирад, ӯ таҳоратша намешиканад то намози дигар, бо намози дигар бо таҳорати нав мекунад. Зин хотир ҳаминам барои мурдаҳои мову шумо ҳам хуншам баромаданам ки гирад, мо кафан мекунем, ҷанозамонро мехонем, мурда мегуронем. Фақат дар гардани мо як бор ғусл додан воҷиб аст. Хоб, ва яке дар масҷид хайр мекунад ва мегӯяд ки агар ҳар кас хайр кунад, ҳар якеро ном гирифта дуо кунед. Бале, дар ҳадисҳои паёмбар омадааст ки ҳар ки хайр мекунад, ҳар ки хайр мекунад, номи ӯра гирифтаву дар ҳаққаш дуо кунед, ина мувофиқи суннат аст, ин ҷои гуноҳш нест. Вале касе ки агар садақаҳои пинҳонӣ мекунанд, ин бо беҳтар. Одаме аст ки мехоҳад ки номаш гирифта нашавад, ё садақаша пинҳонӣ мекунад. Ин садақаҳои пинҳониам, бародарои азиз, аз ихлос холӣ нест. Вале бинед, қиссаҳо меояд ки дар давраи ҳазрати Умар разиаллоҳу анҳу, Худо раҳматшон кунад, аку мисли Умар вори дигар бандаҳои хуби Худоро Худо медонад, то қиёмата касе намебинад. Мега, давраи хилофаташ буд, як одами нобиное, мега, дар ҳамун шаҳри Мадина ҳаёт дошт, касе хизматгор надошт. Ин ҳазрат, мега, сарё мерафт, хизмати вая мекард, ҳар чизе ки аз лозимаву даркорӣ буд таъмин мекард, ӯро тоза мекард, ӯро таҳорат медод ва ӯ бистарӣ буд. Вай намедонист, ай нобино буд, намедонист ки ин бандаи Худо ки аст ки маро хизмат мекунад. Вале бинед, хизмати аз барои Худоро бинед. Баъдан мегӯяд, вақте ки ҳазрати Умара нобуд карданд, душманои Худо задан ба кор, аз дунё ки гузашт, 3 рӯз тарафи ин одами нобино 3 рӯз касе суроғ намеравад. Баъдан ин одами нобино дод мезанад, фарёд мезанад ва мардум наздаш меоянд, мегӯянд: «Охи, то имрӯза ман ба худам хизматгоре доштам, 3 рӯз шуд ки дараки ҳамун хизматгори ман нест». Мегӯянд ки ҳазрат, дар ҳаққаш дуо кун ки вай Умар буд, дар ҳаққи ӯ дуо кунед. Гуфтанд ки вай Умар буд ки барои ту хизмат мекард, алҳол вай зери хок аст. Яъне инсонҳо ҳаст ки садақаҳои пинҳонӣ мекунанд танҳо барое ки он ки Худо донаду халос. Вале касе агар садақаи ошкоро ҳам ки кунад, вай гунаҳгор намешавад. Дар вақти саллаллоҳу алайҳи васаллам гуфтанд, ҳамин қадар нависондааст, ман намедонам ба инҷа чӣ мақсад аст. Агар мақсад саллаллоҳу алайҳи васаллам гуфтанда ҳамин ҳаракати хестан боша, ина дар Маҷмуатулфатово манъ карданд ки мо вақте ба номи пайғамбара шунидем, худомон бояд ҳамчунон миёномона хам назанем, таъзим накунем, фақат салавот фиристем. Номи пайғамбара шунидем, саллаллоҳу алайҳи васаллам мегӯему худомона хам намекунем, таъзим намекунем. Соҳиби фатовои Маҷмуатулфатово ба ҳамин. Баъд мардуми мо аку чӣ хел аст? Соли мардуми мо ба дигар ақлгароиро медарорад. Чӣ хел та ҳами як раис медроя мехезӣ, номи пайғамбара мегиран намехезӣ. Баъд аз худаш охи шариат чизе нест ки ҳар ка ба ақлш баҳош диҳад. Худованд Қуръонда мега акмалту лакум динакум, ман дина мукаммал кардам. Дигар дар ин дин ақлгароҳо дар кор нестанд. Ҳар кас ба ақли худаш ҳар чиза дохил кардан гирад, ино ҷоиз нест бародари азиз. Чизе шариат муайян кард, ҳамонаш барои мо шумо роҳ аст. Барои ҳамин агар яке нодуруст соҳиби маҷмӯатул фатово гуфта бошад ва шумо ягон ҳуҷҷат дошта бошед, равон кунед. Хоб, бародарои мо аз Ҳисор савол карданд, ҳаминҷо ҳузур доранд. Дар ангуштари тилло намоз хондан дуруст аст ё не? Мисол дар дасти мо шумо агар ангуштари тилло бошад, ё гарданбанди тилло, ё ручкаи тилло, ё дастмонаи тилло, хоб, ё дандони тилло. Дандони тилло агар мисол зарурат не, безарурат карда бошад, яъне барои ҳусн, намоз дуруст мешавад, вале савоб надорад. Бародар, намоза мехонид, мисол ай гарданат соқит. Чӣ ки одам ба пули ҳаром ҳаҷ мекунад, ҳаҷ ай гарданаш соқит, вале ҳоҷӣ намешавад. Рӯзи қиёмат аз гурӯҳи ҳоҷиҳо ҳам сар намебардорад. Ҳамин одаме ҳам ки дар бараш тилло дорад, хо чалла дорад, хо гарданбанд дорад, бо он намоз мехонад, намоз ай гарданаш соқит, вале савоб надорад. Яъне заҳмат ва меҳнат мекашиву подошу савоб намегирӣ. Пас худтон хулосаша бароред. Кани бе чалла хуб будааст ё ба чалла хуб будааст? Дуюм, гиромӣ, мо ҳам аз Худои меҳрубон хоҳони ӯ ҳастем ки Худованд дар дили мо ҳамеша муҳаббати итоати Худованд ва тоати илоҳиро ҷовидона нигаҳ дорад. Ва аз Худои меҳрубон хоҳони ӯ ҳастем ки барои мо тавфиқи амал кардан хос барои худаш бошад, насибу рӯзӣ бигардонад. Худоё аз амалҳое ки барои худнамоӣ бошад, барои худситоӣ бошад, риё бошад, Парвардигоро ба сӯи ту аз ин амалҳо паноҳ талаб мекунем. Бародарони азиз ва гиромӣ, ҷумъаи гузашта чӣ гунае ки ман дар атрофи баъзе аз оятҳо ва ҳадисҳое ки аз Расули Акрам саллаллоҳу алайҳи васаллам хондам, ки ҳама маъно бар ин буд, далолат бар ин буд ки мо ҳарчи аз амал анҷом тием, фақат дар он нияти хос аз барои Худо дошта бошем. Бародарони азиз ва гиромӣ, агар мо намоз хонем, мо рӯза дорем, мо закотем, мо ҷиҳод кунем, мо агар хайру эҳсонмон тамоми шарро агар домангир шавад, вале вай хос аз барои Худо набошад, шумо чизе дар роҳи Худо накардед ва чизе дар пешгоҳи Парвардигор мавриди қабулам нашуд. Оятеро ки ман барои шумо хондам, ва ма умиру илла лияъбудуллоҳа мухлисина лаҳу ддин, ин далолат бар ҳамин мекунад ки Худои меҳрубон барои мо баён кард ки дин ва роҳи дин фақат ин аст ки холис аз барои Парвардигор бошад. Худованд аз ҳар ибодате ки дар ӯ як ғарази шахсӣ ё дар ӯ шарик гардонидани чизе бошад, аз ӯ амал Парвардигорамон безор аст. Худованд дар оятҳои Қуръон хабар метиҳад: فَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ. برادر عزیز و گرامی، ما از همین جا اخلاص، حکمت و خود معنای اخلاص را که چیزی پوشیده در دل بنده مؤمن است اینجا دریاب کرده میتونیم. خداوند در آیت قرآن که سوره مبارکه عنکبوت بوده است، فَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ. پروردگار میگوید وقتی که شما در چیز از سواره سوار شدین، مثل خواه کشتی باشد، خواه طیاره باشد، خواه قطاره باشد، هر چیز از سواره باشد، ببینین پروردگار همینجا اخلاص ببینین چگونه عبادت است. وقتی ما سوار میشویم در این چیزهای سواره، دعوا الله مخلصین له الدین. شما میبینید که در حالت که ما در طیاره ها سوار باشیم، دیگر جای نیست که ما مراجعت کنیم برای ما و شما پناهگاه شود، جای نیست که دیگر ما و شما با او تکیه داشته باشیم. نه سمالیات، همون طیاره که هست اگر گویم در خوبترین صورتم ساخته شده باشد، اگر تمام همون متخصص های او برای ما و شما گارانتی هستند که همین سمالیات بهترین سمالیات است، بار هم در صدمه روبرو نشده است، تا حال این ما را قانع کرده نمیتواند. خداوند میگه وقتی که شما در اونها داخل شدین و یک حالت ناگوار شما را قرار داد، شما در او حالت با پررگی رو به سوی من میارید. حالتی است که انسان با پررگی در اون حالت به سوی خداوند با تمام اخلاص، با تمام خلوص در همونجا عبادت، در همونجا دست میبردارد و از پروردگار از تحت دل با تمام هستی خود از خدای مهربان خواهان میشه. انمون اخلاص است برادر عزیز، انمون که ما در ما حالتی که روبرو میشویم، حالت ناگوار ما قرار داریم، کمی گویم دشواری ها و مشکلاتی که در داخل او طیاره یا چیزی از سواره وقتی حس میکنیم، در بین وجود ما را یک ترس فرا میگیرد و ما درو به زبانمان تیز تیز از خدای مهربان نجات او را، حال خوب او را طلب میکنیم. انمون اخلاص است برادر عزیز. اگر ما در عبادتمان ان همون حالتی که در همون سواره بودیم، اگر از خدای مهربان همچنان عبادت داشته باشیم، و در پیشگاه خدا قبول است. زیرا ببینید من جمعه گذشته گفته بودم که حتی پیامبر گرامی گفتن ادعوا الله و انتم موقنون بالاجابه. ببینید شما دعا کنید، میگه پیامبر گرامی، ولی در دعا کردن شما با تمام اخلاص دعا کنید، یقین دانین که همین دعای تو پر دل تو باید گواهی دهد که همین دعای مرا پروردگار شنیده ایستاده است و یکایک قبول کرده ایستاده است. اگر تا ما همین اخلاص و همین باوری را در بالای دستمان نآریم، پیامبر گرامی گفتند این دعای شما هم در پیشگاه خدا قبول نمی شود. ولی بسیاری وقت برادرای عزیز شما اهمیت داده باشین، همتا دستامون می برداریم دعا میکنیم ولی در دلمان چیزی از لذت نداریم و چیزی از محبت نیست و چیزی از قبولیت هم در یادمان هم نمیگذرد. پس این عبادت ما عبادت بی اخلاص است، در این خلوص نیست، در این نیت نیست، در این یقین نیست، در این صدق وجود ندارد. زی خاطر است که دعاهای ما و شما در دوام حدیث پیامبر میگوید خدای مهربان آن دعای را که انسان از روی دل میکند او را قبولش نمیگرداند. ان الله لا ينظر الى اجسامكم ولا الى اموالكم ولكن ينظر الى قلوبكم واعمالكم. خداوند در جسم نظر نمیکند، خداوند در مال نظر نمیکند، خداوند در اولاد کی نظر نمیکند، بلکه پروردگار در دل و در عمل نظر میکند. اگر ما در دل خود همون خلوص و همون گویم یقین و همون صدق اگر حاصل کرده توانیم، انشاءالله پروردگار در اون نظر دارد و انشاءالله اون عبادت و اون عمل ما و شما در پیشگاه پروردگار قبولیت دارد. برادرای عزیز، امروز جمعه است. ببینید Ба зиммаи ҳар кадоми мо ва шумо хондани намози ҷумъа фарзи айн аст ки мо намози ҷумъа нахонем. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله. خداوند ما را امر دارد روز جمعه که شد، ساعت جمعه خانه که آمد، اگر دست در زر باشد ترک ساز و نماز جمعه را بخوان. این کنتم تعلمون، اگر به شرط تو فهمیش داشته باشی، تو اگر عقل داشته باشی، اگر تو معرفت داشته باشی، کارت ترک ساز. خدا میگه جمعه تا بخوان. پس ببینن همین جمعه که ما تاکید شدیم که باید برای ادا کردن او بیاییم، اگر در همین جمع مقصد ما خاص برای آن که این عبادت خداوند به ما فرض گردانیده است، اگر همین نیت نباشد، همین سرگردانی ما، قدم ما همه در هدر است، بیکار است، چیز ما از اینجا برداشت کرد نمیتونیم. برادر عزیز و گرامی، ببینین حدیث های رسول اکرم صلی الله علیه و سلم، من تطهر فی بیته، هر انسانی که در خانه طهارت میکند، طهارت میسازی، ثم مضی الی بیت من بیوت الله، بعد از آن که طهارت تمام شد اراده میکنی که من در فلان مسجد رفته نماز ما میخوانم. ولی ببینین لیقضی فریضة من فرائض الله، همین طهارتی که من کردم برادر عزیز و گرامی، و همین اراده که در فلان مسجد من نماز ما میخوانم، شرط ببین لیقضی فریضة من فرائض الله، اگر در همین نیتی که تو فلان مسجد را در نیتت گذرانیدی و در همین نیت تو داخل نباشد که این نماز جمعه فرض از فرضای خداست، من به خاطر فرض خدا میروم، همون طهارت و همون سرخم کردن و همون رکوع و سجده تو چیز در نزد پروردگار قبولیت ندارد. تا اگر انسان به خاطر آن که همین عبادت از برای خداست، همین عبادت به خاطر خداست، همین عبادت به خاطر رضاگی خداست، اگر در دل ما همین نگذرد، ما برادر عزیز و گرامی از عملهامان بجز همون گویم که ماندگی و بجز همون حرکت و بجز همون سرگردانی دیگر چیزی به ما نمیرسد. برای همین بسیار از شما خواهش میکنم دادرای عزیز و برادرای خیلی مهربان که امروز از اکثر ما و شما خدا را شکر که توفیق نماز خواندن داریم، توفیق صدقه داریم، توفیق روزه گرفتن داریم. ببینید رسول اکرم صلی الله علیه و سلم میگوید من صلی یرایی فقد اشرک و من صام یرایی فقد اشرک و من تصدق یرایی فقد اشرک. اگر تو نماز خوانی به خاطر آن که تو را گویند نماز خوانی، ولی برادرای عزیز بسیاری از ما و شما که به خاطر خدا نیت میکنیم شاید در ذهنهامون گذرد نخواه آدمی باشد که نماز به خاطر خودنمایی خواند. پر است برادرای عزیز، پر است از شخصانی که نماز میخوانند تا که گویند که نمازخوان است، مسجد میآید تا که گویند که وای مسجدی است. برای چی بزرگای ما و شما میگن کلیدی دری دوزخ است آن نماز؟ ببین نماز نخواه کلیدی دری دوزخ باشد، کلیدی دری دوزخ است آن نماز که در چشم مردم گذاری دراز. اگر در چشم مردم نماز بسیار با زیباگیش خوانی، مردم تو را نگه دارند، تو بسیار رکوع خوشرو میکنی، سجده های خوشرو میکنی، خب گویم طولانی قرائت میکنی، آن چنان زیبا عبادت که مردم نگاه دارد و در دل تو هم همچنان گذر میکند که بگذار نماز زیبای مرا ویها تماشا کنند. حضرت ها چی گفتند؟ کلیدی در دوزخ است آن نماز. این نماز تو کلیدی همون در دوزخ است. این نماز تو نماز در پیشگاه خداوند نیست برادر عزیز. ترسم نرسی به کعبه ای اعرابی که این راه تو میروی به ترکستان است. ҳоҷиёи муҳтарам, ин бузурги Худо ҳоҷиёро ишора мекунад. Тарсам нарасӣ ба Каъба, эй аъробӣ, ки ин роҳ ки ту меравӣ ба Туркистон аст. Агар ҳаҷҷи мо ба хотири он бошад ки ҳоҷи бобо гуфта ҳо боло боломон кунанд, ё дар байни мардум ба номи ҳоҷӣ маъруфу машҳур бошем, бузургон мегӯянд ту Каъба нарафтӣ, ту Туркистон рафтӣ. Ман салла юрои фақад ашрака. Агар намозат юроӣ бошад, яъне риёӣ бошад, худнамоӣ бошад, худситоӣ бошад, холӣ аз ихлос бошад, холӣ аз нияти нек бошад, холӣ аз ризогӣ ва фармони Худо бошад, паёмбари гиромӣ гуфтанд ту ширки дар роҳи Худо кардӣ. Бо ин намоз ту дар пешгоҳи Парвардигор мубталои ширк шудӣ. Ва ман сома юрои фақад ашрака. Агар ту рӯза бигирӣ ба хотире ки гӯянд фалонӣ ҳар як рӯзи душанбе ва панҷшанбе рӯзадор аст. Бисёре аз бародарои мо ҳамин рекламаро дӯст медоранд. Бисёре аз бародарои мо худнамоиро дӯст медоранд. Бисёре аз бародарои мо 4 тангаро садақа мекунанд, дар гӯши ҳазорҳо мерасонанд. Ҳабиби Худо мегӯяд агар рӯзаи ту риё бошад ва худнамоӣ бошад, худситоӣ бошад, ту рӯза надоштӣ, ту балки ширки дар роҳи Худо кардӣ. Агар ту ҳазорҳо сомона хайр кардӣ, вале дар ин хайрат розигии Худо ё ғазаби Худо дур мешавад, ё Худованд ба воситаи садақа моли тура зоид мекунад, ризогии Худо пайдо мешавад, ғамгинии шайтон пайдо мешавад, ин ниятҳо дар зеҳни ту набошад, паёмбари гиромӣ ту ширки дар роҳи Худо кардӣ. Ҳар коре ки аз мо бояд сар занад, бародарои азиз ва гиромӣ, фақат ва фақат ба хотири Худо бошад. Ман як муомилаеро ки дар рӯзи қиёмат мешавад, бародарои азиз ва гиромӣ, аз китоби ат-Тарғиб ва ат-Тарҳиб дар боби махсуси ихлос ин бузурги Худо овардааст, мехоҳам барои шумо хонам. Баъдан иншоаллоҳ боз фаҳмиши шумо ва маълумоти шумо нисбате ки амале ки хос барои Худо набошад, боз маълумоттон бештар мешавад. أن الله تبارك وتعالى إذا كان يوم القيامة ينزل إلى العباد ليقضي بينهم، فأول من يدعى به رجل جمع القرآن، ورجل قتل في سبيل الله، ورجل كثور المال. روز قیامت پیامبر گرامی میگوید وقتی که پروردگار بین بندگان خود قضاوت میکند، حکم میبرارد، کیها چیها کردند، کیها به کدام عملها چنگ زدند، کیها اهل دوزخند، کیها اهل جنتند. وقتی خداوند در روز قیامت بین بندگان خود این حکم میکرده است، اولین کسانی را که مورد پرسش قرار میداده است 3 نفر بوده است. یکم، پیامبر گفتند کسی را که در دنیا حافظ کل قرآن بود و یا فریاد میزنند، کسی که در دنیا امروز با اصطلاحهای ما قاری قرآن بودند، حافظای قرآن. دوم، کسی را که مورد پرسش قرار میداده است شهیدهایی که در دنیا اونا گویم در میدانهای جنگ مقابل دشمنای خدا جنگیدند. سوم، کسانی را میپرسد که اونا سخی بودند، مالدار بودند. این 3 نفره خدای مهربان میخواند و برای اونا چنان سوالی میتید. چی سوال است؟ فیقول الله عز وجل، بس پروردگار میگفته است للقاری از برای حافظ قرآن چی میگفت است؟ الم اعلمک ما انزلت علی رسولی، آیا من همان قرآن را که بر محمد صلی الله علیه و سلم نازل کردم، آیا از همان قرآن تو آموختی؟ قال بله یا ربی. حافظ قرآن میگفت است بله پروردگار، من آن قرآن را که به پیامبرت نازل کردی آن قرآن را آموختم، آن قرآن را کلا حفظ کردم. فما عملت فبما عملت، وقتی که تو این قرآن را حفظ کردی، برادر عزیز و گرامی، وقتی این قرآن را تو حفظ کردی، خداوند میگفت است به این قاری قرآن، به این حافظ قرآن، پس با او چی معامله کردی؟ چیها کردی؟ برادرای عزیز، پیش از آنه که خداوند از سیر این حافظ قرآن همگان را آگاه کند، ما میدانیم که خدای مهربان علم داخل سینه ما را دارد، در داخل سینه ما چیها میگذرد، در وجود ما چی نیت ها و چی مقصد هاست. اگرچه از چشم بنده های خدا پوشیده است، ولی خدای مهربان این علم دارد، از داخلی آگاه است. پیش از آنه که این سوال را قاری برای پروردگار چی جواب میگوید، منم برای شما گفتنی هستم که دادر عزیز، کوشش کنید که در حیات قرآن خوان باشین، در حیاتتان قرآن خوان باشین. من دیروز یک حدیث را در اینجا بینی بعد نمازها که ما یک حدیث تحلیل میکنیم، یک حدیث را خواندم، ان الذی لیس فی جوفه شیء من القرآن کالبیت الخریب. پیامبر گرامی میفرماید هر کسی که اگر حفظ قرآن ندارد، یعنی بعضی برادرای ما همین یک آیت یا دو آیت از یاد میکنن یا یک سوره دو سوره را از یاد میکنن و دیگر توجهی به قرآن ندارند. پیامبر گرامی میگوید اگر در وجود شما آیت از سوره های قرآن اگر حفظ نباشد، شما مثل یک خانه چپه شده اید، یک خانه که چپه می شود برادرای عزیز، خراب می شود، دیدگی آدم دهشت او را فرا می گیرد. انسانی که اگر قرآن خوان نیست، انسانی که در وجود خود حفظ آیت های قرآن ندارد، مثل همون خانه های چپه شده اند. یعنی به حال اونا باید ما غمگین باشیم. امروز الحمدلله برادرای عزیز، اینقدر امکانیتی که خداوند برای آموختن قرآن برای ما و شما آورده است، اگر ما همین لحظه ها را استفاده نبریم ما کورنمکیم. قسم به نام خدا ما به انصافیم. حالا که روایت ها هست که اگر هر روز کسی 40 آیت قرآن را با چشم خودش، با دستای خود قرآن را نکشاید، 40 آیت را نخواند، این آدم حق قرآن را به جا نآورده است. این قرآن بالای او در روز قیامت دعوا دارد که این آدم در من ناسپاس بود، این آدم در من شکرگزاری نمیکرد. امروز دادرای عزیز، عیب است که جوانای ما مثل همون مویسفیدای 100 ساله و از 100 بالا فقط بوسه کردن قرآن دانین و خلاص، فقط با دست طهارت داشتن قرآن دانین و تماس. خیلی جای عیب، خیلی جای تأسف که شما یک جوانای تنومند، خداوند همه شرایط و امکانات برای شما داده است و شما از خواندن قرآن محروم باشید. شما خواه از قسم شب، خواه از قسم سحر قرآن کشاده و یک ورق که نخوانید، خیلی خیلی جای باور که غمگین شدن است برای شما. وقتی از قاری میپرسید از پروردگار، پس با این قرآن حفظ کردی چی کردی، چیها، چی خدمت ها کردی؟ قاری میگفت است اقوم به انا اللیل و انا النهار. پروردگارا، من شبها میخستم، روزها میخستم، این قرآن را میخواندم، این حفظ قرآن را از ذهنم دور نمیکردم. قاری به سوی پروردگار میگفت است فیقول الله کذبت و تقول له الملائکه کذبت و یقول الله تبارک و تعالی بل اردت ان یقال فلان قاری. بعدا پروردگار نه به همه قاری، نه به همه حافظای قرآن، بلکه با کدام همو که از همه گروه باشد معامله خداوند همچنان است. بعدا خداوند میگفته است ای قاری تو دروغ میگویی، بل کذبت. ملائکه های پروردگار میگفته است تو دروغ میگویی ای قاری. و خداوند میگه بل اردت ان اقول له قاری، بلکه تو را مرادت این بود که حفظ قرآن کردی و در بین مردم خوش آوازی کردی به خاطر که گویم فلانی قاری است. تو به این خاطر حفظ قرآن کردی. حتی یک حدیث را در برابرش نگاه کردم که روایت بیهقی است. پیامبر گفته بود است من قرأ القرآن یعکل به الناس جاء یوم القیامه و وجهه عظم لیس علیه لحم. اگر کسی که قرآن را خواه علم را به خاطر خوردن مال مردم از خود کند، یعنی به وسیله علم، به وسیله قرآن خواهد که مردم طلا و تاراج کند، خواهد که مال مردم به دست بیارد، پیامبر گفتند این گونه عالم ها، این گونه قاری ها روز قیامت وقت میخیزند در چهره هاشان گوشت وجود ندارد، یعنی چیز در چهره های ایشان از گوشت وجود ندارد. برادرای عزیز ببینن چهره را پیامبر گرامی گفت خداوند از چهرش، یعنی جایی که حسن و جمال در او وجود دارد، خداوند همو حسن از روی این انسان میگیرد، به خاطر که این آدم ارادش دیگر چیز بود، ارادش پیشروی و خدمت در دین نبود. پس از آن میگوید به سوی شهید میپرسید است، از شهید هم میپرسد. چی میپرسید است؟ شهید هم همچنان شهید در راه خدا شدی؟ بله شهید در راه خدا شدم. چگونه ای که در حدیث های می آید که پیامبر گرامی در جنگ خیبر با اصحاب وقتی که در بین شهیدها گشت و گذار میکرد، صحابه یک و یک نشان میدادن فلانی شهید است، فلانی شهید است. میگوید بناگاه به نزد یک شخصی آمدن که چهره و شکمش به سوی زمین است، فقط پشتش به سوی آسمان است، ولی کشته شده است. اصحاب میگوید نشان دادن پیامبر این کسم در جنگ بسیار شجاعت نشان دادن، این کسم گفتن شهید است. پیامبر گرامی در جواب اینی رأیت فی النار، گفتن این شخص گفتن من در دوزخ میبینم. برادر عزیز این شخص گفتن من در دوزخ میبینم. این حدیث مسلم است. فی بردة غلاها او عباءة. ببینن من اینا گفت در دوزخ میبینم. صحابه حیرت دماندن که آخه این شهید، این همراه ما بود، این مقابل دشمنای خدا میجنگید. وقتی که میگد پهلوش گردانیدن، در زیر بغلش یک قطعه لباسی را از بیت المال دزدیده بوده است. برادرای عزیز و گرامی، و از مال غنیمت وقتی که می جنگیدن برای پیامبر ما و شما میدانین که در محاربه ها مال غنیمت برای پیامبر حلال بود گرفتنش. یعنی وقتی که یک جا را که هجوم میکردن، مال و ملک اونجا برای اینها حلال میشد. این قاعده جنگ همین است. ولی این بنده خدا به تقسیم کردن الکه یک پاره را گرفته در زیر بغل که پنهان کرده بوده است، یعنی خیانتی در مال کرده است. و وقتی که می جنگید پیامبر عالی باید در زیر شکمش او را ندیده با نور نبوت گفت این را من در دوزخ میبینم. برای این شهیدم خدای مهربان میگفت است تو دروغ میگویی، ملائکه ها میگفتند تو هم دروغ بعد از آن خداوند میگفت است بلکه تو ارادت همین بود که تو را گویم بسیار جوانمرد بود، بسیار شجاع بود. یعنی تو به خاطر این کلمه ها جهاد کردی. همچنان سیوم نفری که اینجا موردی پرسش پروردگار قبول میگیرد، این آدمی است که در دنیا مال خود را گویم خیر احسانی که ما و شما امروز میگوییم خیر احسان میکند، ولی در خیر احسانش هم نیتش چی است؟ نیتش داناندن است، نیتش فهمانیدن است، نیتش ریا است. پس پروردگار با اینها همچنان معامله را روا میبیند. خلاص از این پرسش که خداوند نسبت اینها میکند معلوم میشود که اگر ما هم برادرای عزیز هر عبادتی را که در دنیا به خاطر خدا اگر انجام ندهیم، پس وی در پیشگاه پروردگار قبولیت هم ندارد. حتی شما را من خبردار کردم که همین جمعه که ما و شما میآییم، نمازهای پنج وقته که ما و شما میآییم، برای جماعت ها ما و شما دوادوهایی که میکنیم، حتی حرکت هایی که میکنیم، اگر همینا برای رضاگی خدا نباشند یا در دل ما نیتی رضاگی پروردگار نباشد، پس در این عبادت های ما و شما هیچ چیز قبولیت پیشگاه خدا در وجود ندارد.